الميندرا ڪيرا هيڏي هيڏي ها تون ايترو معتبر ٿي ويو آهين ياري ڇو خبر پوي ٿي منهنجي زمين جو ٻنو تون ڪٽي آيو آهين نه مان ڪاٿي ڪٽيو آ مان ڪاٿي ڪٽيو آ ري نه مان نه ڪٽيو آ مان نه ڪٽيو آ ڀاء ڪهڙي ڪٽيو آ مان کي ڪهڙي خبر مان چوان ٿو اهڙي بيعزتي ڪندم اهڙي بيعزتي ڪندم بيعزتي ڇو ڪندي روزو آ نه ته اهڙو حشر ڪيائين برو روزي ڪري ڇڏيائين تو مان ڪاٿي ٻنيون ڪٽيا روزو آ توکي ها منهنجي هٿ اڄ جيڪو آهي تون جيڪو آهي نڪي آهين گهڻو آ ڪٽي آهين گهٽ آ ڇو آ اڄ منهنجي جيڪو آهي رت ۾ جيڪو آهي گردش آهي ڏي مان چوان ٿو پر روزي ڪري ڇڏيائين تو مون کي روزو آ نه ته مان به گيلي آهيان ها تون گيلي آ مون کي ها اوقات اٿي ايتري اوقات پر هي چوري ٿو ڪندو وڃي شرم نٿو اچي نه ٻنو مان ڪاٿي ڪٽيو آ ڇا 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 ٿيو آ ڇا ٿيو آ هي چئي ٿو تون منهنجو ٻنو ڪٽي آيو آ الزام ٿو هڻي ڪوڙو اري ماڻهو ڀلو آ ائين الزام هڻي ٿو ڇو ڀلا تون ڪير آ ري مان ڪير آ ها يار هڪ ته عجيب ماڻهو آ تون هڪ ڪاوڙ ڪرين ٿو وري من من غريب تي اچي پريشان ڪيو ٿي ڇا آهي ڇا ٿيو آ ٻڌايو کي هاڻي ڳالهه ٻڌ هاڻي تون آيو آ نه وچ ۾ ها مانکي سڀ ٿو لڳي ٿو تون هاڻي ڳالهه اها ئي آ هن ڇا ڪيو آ ته منهنجي زمين جو سڄو ٻنو ڪٽي آيو آ ٻنو ڪٽي آيو آ ها بابا ائين ڪٽي آيو نه پڪو ماڻهو آ شايد آ پر مان اهڙا لفظ ٿا ٺهي اچن مونکي وات ۾ ڪنا ڪنا پر چوان ٿو روزو آ هاڻي روزي ۾ ڇا ڳالهايان روزو به اٿي ها توکي آهي روزو ها روزو آ مونکي به ٻنهي کي روزو آ ها مان چوان ٿو هن حشر خون ڪيان پر روزو نه ڪيو ٿو ڪيان توهان ٻنهي تي مونکي افسوس ٿئي ٿو يار روزي کي توهان ڇا سمجهو آ ڇا آهي مان معنيٰ روزو روزو صرف پاڻي نه پيئو ماني نه کائو بس ٿي ويو تان جو روزو. ها ٻيو ڇا؟ نه هي نه يار ائين. باقي ڇا هي؟ ان ۾ ٻيا به آهن روزا زبان کي روزو آ اکين کي روزو آ ڪنن کي روزو آ جسم کي روزو آ هر شيء کي جنهن جو روزو آ ان جو احترام ڪجي ادا. يار ڳالهه صحيح آ اها تنهنجي احترام ته ڪيون ٿا نه نه ته مان هن کي احترام ڪيو ٿا معنيٰ وڙهندا بيٺا هو گاريون بس ڪڍيون اٿو ٻيو اڃا ڪيئن ڌڪا ڏنا اٿو. مان اڃا ڪنو ڪيان سان روزو نه هجي ها ته. ڇا نالو آ تنهنجو؟ پروانو. پروانه صاحب ڳالهه ٻڌ. جي. ڳالهه اها آهي ته روزي جو احترام ڪبو آ ٿورو هن کي آرام سان چوين ها ادا آئنده اهو ڪم نه ڪجانء مان هاڻي وڃي وڃي ٺاهيان ٿو آئنده ڪم نه ڪجانء معنيٰ ان جو ڪم ان جو مطلب آ ته اسان مسلمان آهيون اسان کي صبر ڪرڻ کپي. يار ڳالهه ته ٻڌ هڪ چوري ڪئي اٿئي وري ان کي چوان آئنده نه ڪجانء رمضان جي مهيني ۾ چوري ٿو ڪري هن کي جيڪو آهي ڪٽيان نه ٻيو ڇا ڪيانس. يار پروانه ڳالهه کي ٿورو سمجهه نه منهنجي کي رمضان جو هي مهينو ان ڪري ايندو آ ته اسان پنهنجو ڀائيچارو وڌايون اسان پنهنجي ڀائپي وڌايون اسان پنهنجي اخلاق ۽ ادب جو کليو مظاهرو ڪيون هڪ ٻئي سان پيار محبت ميٺ ۾ هلون سٺي نموني هلون صبر جو جيڪو آ سو دامن نه ڇڏيون صبر ڪيون روزي جو مطلب اهو آ. چاچا اها ڳالهه صحيح آ تنهنجي مان صبر ئي ڪيو ويٺو هوندو آ ڪيو ويٺو آن جي صبر نه هجي ها نه مون وٽ هن کي اڄ رتو شان کڻي ها. وري به اهي ساڳي ڳالهه ڪرين ٿو منهنجي ڳالهه سمجهه. چاچا هن کان پڇ ته سهي ڇو کڻي ٻنو ڇو ڪٽيو اٿئي منهنجو. ڳالهه ٻڌ بابا جي. جيڪڏهن تون ڪا غلطي ڪئي آ ته اها به معنيٰ مڃ وري ان کي جيڪو آ سو بڻائي به سهي. جيڪڏهن تو ڪپيو آ ته اهو وري ٺاهي آ. اصل ۾ ڪنهن جي پر پٺ ڪو نقصان ڪرڻ ايڏو غلط ڪم آ جو بس ڇا ٻڌايان. جيئن گلا ڪرڻ پنهنجي مئل ڀاء جو گوشت کائڻ جي برابر آ نه ائين ئي ڪنهن جو نقصان ڪرڻ پنهنجي قبر ۾ پنهنجي وڏن جي قبر ۾ عذاب ڏيڻ برابر آ. ان ڪري رمضان جو مهينو آ محبت سان هلو ميٺ سان هلو هڪ ٻئي کي معاف ڪرڻ سکو. ته بهتر جن جو ٿيندو ٺيڪ آ نه. چاچا مان ڊرائي نه آيو آهيان جو ٻيو ڪيو ڊرائي آيو آهي ته مان وڃي ٺهان ٿو. ها ائين به ٺيڪ آ ائين به صحيح آ ائين صحيح آ نه پروانه صاحب. ها صحيح آ. ٺيڪ آ نه. ٺيڪ آ. صحيح آ. صحيح آ صحيح آ پر ڳالهه ٻڌ هن کي چئو هن جو سوٽ آ يا ڀاء آ مون کي هن جي لاء چيو ويو آ ته معنيٰ جيڪي جي معنيٰ بيٺو آ اتي پاڙي ۾ جيڪو ڀڪ ۾ جيڪو هن جي جيڪو زمين آ ان هن جو ئي نالو ڏسيو آ ته پوء هاڻي هن جو سوٽ ڪري ويو آ الائي ڀاء ڪري ويو آ هن کي چئو ته پنهنجي جاچ ته ڪري ني پنهنجن کان ٺيڪ آ يڪدم ته چئي ٿو مان نه ڪيو آ. بابا هاڻي تون وڃي ان ان هنن کي ڏس جيڪڏهن تنهنجو ڪو معنيٰ سئوٽ آ ڀاء آهي ته ان کي به سمجهاء نه ته مون کي ٻڌاء ته مان انهن کي منٿ ميڙ ڪندم وڙهو نه ابا ڀاء اهڙي ڪا ڳالهه آهي مان ته ٻڌايو جيڪا تو سان ناجائزي ڪئي آ مان توکي ٻڌايان ٿو معاف ڏي معافي ڏي مون کي رمضان جو مهينو آ روزي ۾ مان توکي ڌڪ هنيو آ مان ان جي معافي ٿو وٺان. نه نه اهڙي ڪا ڳالهه ناهي. نه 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 مان معافي وٺڻ ضرورت ناهي ڀاء آهي اهڙي ڳالهه ناهي پر ٿورڙو معنيٰ سمجهو ڳالهه کي ٺيڪ آهي. توهان جي وڏي وڏي مهرباني چاچا جو سمجهاڻي ڏنو. نه ته اسان ته جيڪو آ ته رمضان کي اهو سمجهي ويٺا هئاسين بس جيڪو آ وات کي روزو آ بس ماني ناهي کائڻي پاڻي ناهي پيئڻو پر توهان مون کي اصول ڏسي ڇڏيا ته رمضان جا هي اصول آهن نماز ۽ روزو هر شيء هن ۾ جائز آ جيڪو آ ته باقي هاڻي توهان جي وڏي الله الله ڀلائي ڪندو الله وڃو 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 وڃ بابا تون به وڃ هل ٿا اچو ته جيڪو آ ته هلو زمين چڪر هڻي اچو ٻئي. جي. يا الله اسان جي مسلمانن کي سمجهه ڏي يا الله پاڪ اسان سڀني مسلمانن کي عقل ڏي دماغ ڏي جو هڪ ٻئي سان ائين خواهه مخواهه نه وڙهون زمين جي ٽڪرن تي ڳئون جي هڪڙي چڪ جي ڪري سڄا خاندان جا خاندان تباهه ٿا ڪري ڇڏيون يا الله پاڪ هن رمضان جي صدقي اسان کي محبت ميٺ ۾ رهڻ جي توفيق عطا فرما آمين آمين آمين.